بسم اللہ الرحمن الرحیم۔ کرنٹ افیئرز پروگرام ٹی نما میزبان وحید بلوچ نما خدمت ءِ حاضر ءِ۔ امید کیوہ کہ ہراڑے اریرے خوش و خوشحال مریرے۔ شرفدار آک، اسہ بھاز اہمو ٹاپک سے نا زی ہیت و گپ کینہ۔ یقیناً ہرا ٹاپک کہ کرنٹ مریک، اونا زی آ ہیت و گپ کننگ ضروری ءِ، تو اینو ارے کہ نن ہمو ٹاپک نا زی ہیت و گپ کینہ۔ اور یقیناً ہندن کہ نمے خبر ءِ کہ پورا دنیا ٹی اسہ جنگ ئنا ماحول اسے the time, اور خاص کر امریکہ اور ایران نا کہ جنگ ءِ، داڑے کن پورا دنیا نا نظر ہنداڑے کن ءِ۔ اور دا جنگ آن اخس خطرہ غاکو پورا دنیا ءِ، اخس اثرات آکو پورا دنیا نا زی ءِ۔ ہندن کہ نمے خبر ءِ کہ جنگ ارے کہ ننا تیل نا زی ٹی نے، ہمو جاگہ غا ٹی نے کہ اوک ارے کہ پورا ممالک آتا کہ اخس کہ تیل ءِ اوکا سپلائی مریک، اور تقریباً اوکا ارے کہ اسہ دے ٹی 2 کروڑ 20 ملین بیرل تیل ارے کہ مختلف ممالک آتا سر کیرہ۔ شرفدار آک، امریکہ ایران نا جنگ آن اخس ننے نقصان مننگ ٹی ءِ، اور خاص کر پاکستان ءِ، پاکستان علاوہ پورا ننا کہ بلوچستان کہ ننا بارڈر ایریا آک ٹچ، اور تقریباً پنچ بارڈر ارے کہ the time ننا بلوچستان نا ایران تو لگرہ، ہندن کہ گوادر ءِ اور مند ءِ، ماشکیل، واشک ءِ، اور اوڑان علاوہ ارے کن دفتان بارڈر خاص کر کہ او ارے کہ ننا مچ اخس کہ کاروبار کروکا بندغ آکو اوکا گدرینگرہ، کارہ بریرہ۔ اوڑان علاوہ ارے کہ ننا بلوچستان کہ اخس بندغ آک اریر، یقیناً ایران تون ننا اسہ ہندنو دوستانہ و تعلقات سے کہ مخلوق نا پورا رجحان ایران نا نیمہ غا ٹی نے۔ اخس کہ خورد نوش نا گڑاکو او ایران آن بریرہ، مخلوق نا چنکو چنکو کاروبار او ہم ایران تون ارے کن اوارو۔ تو وخت اس کہ ایران ٹی کہ جنگ مس تو یقیناً داٹی مچ دنیا ٹی، دنیا بلکہ دانا زد ٹی بریک۔ اونا وجہ دادے کہ ارے کن جنگ ئنا وجہ آن تیل مہنگا مریک، خاص کر ننا پاکستان ٹی ہندن کہ وخت اس کہ جنگ اوڑے اسٹارٹ مریک تو داڑے تیل ہم مہنگا مریک، گیس مہنگا مریک، ڈیزل مہنگا مریک، ایلو انت گڑا اریر مچ مہنگا مریرہ۔ داڑان علاوہ ارے کن خلیجی ممالک آک کہ بریرہ، اوٹی ارے کن کویت، عرب امارات، دبئی، داتے اخس زیادہ پریشر بریک، داتے تینا سیکورٹی سسٹم ءِ اخس سخت کروئی، دانا زی آ نن ہیت و گپ کینہ۔ اور اینو ننا بھاز بہترین اسہ ٹاپک سے، یقیناً نمے ہم مزہ بروئے دانا ہرنگ نا، اور ننا ارے کن جہد کوشش ہم ہندادے کہ نن ہمو ٹو the point گپ کینہ ہندا ٹاپک نا زی ءِ کہ نمے the topic نا زی ءِ گڑاسے نہ گڑاس نما جند ئنا ہیت و گپ آتے بنرے فائدہ ملے۔ تو the time نن تون تولوک ءِ ملک فاروق بنگلزئی صاحب۔ فاروق صاحب، نن نے بخیر اٹ پانہ۔ تول بخیر، خیر۔ خیر، طبیعت آک ٹھیک۔ اور شرفدار آک، ارٹمی مہمان the time نن تون تولوک ءِ نیشنل پارٹی نا مرکزی نائب صدر ڈاکٹر اسحاق بلوچ صاحب۔ ڈاکٹر صاحب، نن نے بخیر اٹ پانہ۔ پہ خیر ءِ۔ ڈاکٹر صاحب، بریوہ نا نیمہ غا، یقیناً اینو کہ ننا سرحال ءِ او ارے کن ایران امریکہ نا کہ خطہ ٹی تنازعہ ءِ اور خطہ ٹی کہ انت اثرات آک مریرہ دانا جنگ ئنا، دانا زی ہیت و گپ کینہ۔ مچ آن مست ارے کہ ننے دا پا کہ ایران اور امریکہ نا کہ معاملہ گڑاس ارے کہ حل مسک نیام ٹی اور جنگ بندی ہم مسک، لیکن واپس دا معاملہ واپس شروع مس تو دانا بارو گڑاس ننے پاسر۔ اسٹ تو دادے کہ دا جنگ بندی ٹی مصلحت پسندی نا کل آن بھلا رول کہ ارے پاکستان نا مسنے، داٹی ہچ کہ ارے دو رائے اف۔ اور ساتھ ساتھ کہ ارے قطر، کویت، سعودی عرب، بحرین و دبئی، دا ہفت ہشت ملک نا کہ اخس کہ آمدن ءِ، ریونیو اوفتا، او تیل ءِ۔ اور تیل ہرا کائک؟ اسٹریٹ آف ہرمز آن۔ تو اوفتا او اسہ قسم نا پریشر اس یا سنگتی یا اپیل اس، گزارش اس ہم مرو پاکستان تو کہ دا مسئلہ ٹی نی نیام تم۔ تو ای ہندا سمجھوہ کہ مسئلہ تو حل ءِ۔ جی۔ مسئلہ داسہ کل آن بھلا مسئلہ کہ ارے اسٹریٹ آف ہرمز نا ءِ۔ دنیا ٹی اخس کہ دا اسٹریٹ آکو، یعنی بھازو، ڈنمارک ٹی ہم ارے، دنکہ اسٹریٹ آف ملائکہ ءِ، او کہ ارے کنیکٹ کیک انڈین اوشین ءِ، چائنا، بالخصوص چائنا اوشین ءِ دافتے کیک، چائنا سی غان کائک۔ ہندن کہ ارے ترکش اسہ اسٹریٹ اسے۔ اسٹریٹ آک کہ ارے ہمودو کہ او ارا سمندر نا نیام ٹی نی پاسہ بھلو نہر اسے۔ داسہ نہر ءِ کہ ارے دا ننا اسٹریٹ آف ہرمز ءِ، داڑان تقریباً پارہ کہ دنیا نا 20 فیصد آن زیادہ، 30 فیصد اسکان پٹرول ہنداک کائک، تیل ہنداک کائک۔ بالکل۔ اور ارٹمیکو ہیت دادے کہ دا ہفت ہشت ملک ءُ کہ پن تے تلکٹ، دنیا نا 50 فیصد تیل دافتون ءِ۔ یعنی قطر تون گیس ئنا بھلو ذخائر اسے، تیل ئنا بھلو ذخائر اسے، کویت نا، سعودی عرب نا، سعودی عرب بلے اسہ ریڈ سی آن اسہ پائپ لائن اس ہم کرینے تینا تیل نا ترسیل کے، لیکن دنیا نا ایکسپرٹ آک دا پارہ کہ دا پائپ لائن داخس کامیاب اف۔ او اخہ کہ ترسیل مریک، او زیادہ تر شپ آتیٹی مریک۔ اور تقریباً دنیا نا 80% تجارت، تیل دانا ترسیل کہ ارے شپ آتیٹی مریک۔ اسہ وخت اس کہ ارے سوئس کہ ارے اسٹیٹ نا رہی ءِ، ای خواناٹ تا اسہ آرٹیکل اسے ٹی کہ 2000 غالباً 10 ٹی اسہ شپ اس پاسنگا۔ اخہ دے؟ شش دے، صرف شش دے۔ اور شش دے ٹی دنیا نا تجارت ءِ 2010 ٹی اینو آن اینو سمجھ کہ 16 سال مست 10 بلین ڈالر نا نقصان مس۔ 10 بلین ڈالر۔ داسہ ایران نا تیل نا ترسیل ہم ہنداڑے کہ اسٹ۔ ارٹمیکو کل آن بھلا ہیت دادے کہ دا جنگ ٹی چین ہم شامل ءِ۔ مطلب دا خاطر آن شامل ءِ کہ اونا ڈیپینڈنسی کل مڈل ایسٹ نا تیل نا زی ٹی۔ اونا چاہے انرجی ءِ، اونا کارخانہ غاک ءُ، اونا پاور پلانٹ آک ءُ، او ڈیپینڈنٹ ءِ ہنداکا۔ اور کم از کم کہ ارے مور دین 60، 80 پرسنٹ چائنا نا تیل کہ ارے ہندا ہشت انگا ملک آتان کہ ارے بریک، اور زیادہ تر ایران تون ہم تجارت کرینے۔ ہندن داسہ نی انتے ہُرس، ساؤتھ کوریا ءِ ہُرس، او ہم دنیا نا دہمیکو اکانومی ءِ، اکانومیکلی۔ ہندن جاپان ءِ ہُرس، اونا بھلو معیشت اسے، اونا ڈیپینڈنسی ہندا تیل نا زی ٹی۔ بلکہ اوتے الے ننا ڈیپینڈنسی ہندا تیل نا زی ٹی۔ بالکل۔ پاکستان نا۔ ہرمز بند مریک، درو تیل کہ ارے تقریباً 9 روپی، 10 روپی جی۔ کہ ارے زیات مس۔ تیل کہ زیات مریک، مہنگائی زیات مریک۔ داسہ دنے کہ اوڑے ایران تینا جنگی حکمت عملی نا ہرمز ءِ اسہ باقاعدہ اسہ ٹول اس بھلو جوڑ کرینے۔ حالانکہ انٹرنیشنل قانون دادے کہ 15 کہ ناٹیکل میلز اسکان اسہ ملک سے نا کہ ارے سمندر اونا ءِ رسائی، مون ءِ دوارہ اودے پارہ انٹرنیشنل سی۔ بالکل۔ لیکن اوڑے گڑاس آئی لینڈ ءُ، تقریباً ہشت آئی لینڈ ءُ، ہشت ئنا ہشت آئی لینڈ ایران قبضہ کرے۔ دبئی مچہ کوشش کرے سرفے تینے، لیکن ایران کہ ارے اسٹریٹجیکلی اور کہ ارے ڈیفنس نا حوالہ ٹی اسہ مضبوط ملک اسے۔ بالکل ڈاکٹر صاحب۔ ہفت ئنا ہفت ءِ ہلکک اور the time street of Hormuz کہ ارے اونا بالکل نشانہ ٹی۔ بلکہ نیوز اس ہم ہندا دے مست کہ ارے اونا گڑاس کشتی کہ ارے امریکی بیڑہ نا رہی ءِ ہنار کہ اگر نی مونی موو کریس نن ہلپنہ۔ داسہ داڑے کل آن مسئلہ کہ دا جنگ بندی، جنگ واپس شروع مس، داڑے کہ لابی، اسپیشلی اسرائیلی لابی۔ نی حیران مریسہ کہ اسرائیلی لابی اخہ مضبوط ءِ۔ اینو سنگت سے نا ای میل اس کنے کریس، پروفیسر اسے اٹلی ٹی نی تینا انت ٹی خلکس تہ فیس بک نا انت ٹی کہ ای ہنداڑے پروفیسر it, اسہ روشن خیال ءُ بندغ اسے اٹ، اور کنا زیادہ تر تعلق ہندا روشن خیال و پروفیسر و لبرل آتان ئسر۔ اور دا اخس کہ اریر اٹلی ٹی زیادہ تر یہودی ءُ۔ پائے داسہ اوفتا زبان بدل مسنے، پائے بھئی اسرائیل ءِ تینا دفاع نا حق ءِ۔ بابا حملہ نی کیسہ، دنیا ءِ کرے تاراج نی کرینس، غزہ ءِ نی تاراج کرینس، نا حق ءِ۔ نی داڑان اندازہ کر۔ بالکل۔ اوفتا خہ انفلوئنس تجارت ٹی اور یورپ نا پالیٹکس ٹی۔ بالکل ڈاکٹر صاحب، منت وار بھاز بھاز۔ ملک صاحب نا نیمہ غا بریو، یقیناً ہندن کہ ڈاکٹر صاحب ہیت کرے اسٹریٹ ہرمز نا بارو اٹ ہم ہیت و گپ کرے، یقیناً مچ جنگ ہمونا زی اٹی نے۔ جی، جی۔ بھلو تیل اس اوکا گدرینگک اور دا جنگ ئنا اثرات آک ارے کہ پورا دنیا ٹی the time منے، خاص کر پاکستان اور پاکستان ٹی ہندن کہ ڈاکٹر صاحب پارے کہ استو ارے کن دا جنگ کہ منہ دے مست شروع مس، 13 روپے ارے کن پٹرول اور 13 روپے پوائنٹ 80 پیسہ ارے کن ڈیزل مہنگا مس۔ ہندن کہ ننا بارڈر آک لگرہ، چار بارڈر ءُ، پنجگور نا مرے، گوادر ارے، ماشکیل ارے، دفتان ارے، دانا بھلو اثرات آک مریرہ، مخلوق آتا روزگار ہندانا زی آ ڈیپینڈ کیک، مخلوق آتا خوراک۔ تو نا انت خیال ءِ کہ دا جنگ آن ارے کہ ننا مخلوق بلوچستان نا زی آ انت اثرات مریک، دا انت زد ٹی بریر، دا بارو گڑاس ننے پا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ فرسٹ آف آل، وحید صاحب نا بھاز منت وار کہ ننے دا پروگرام اٹی انوائٹ کریرے، اور پی ٹی وی بولان نا بھاز منت وار۔ نی پاریس کہ ننا بلوچستان آ انت اثرات آک دانا مرتب مریرہ۔ یقیناً جنگ ارا ملک آتا جنگ ءِ اور ایتا نیام اٹ یقیناً نن ارینک، ننا نیبر کنٹری ءِ، ہمسایہ ملک ءِ ننا۔ تو اگر اوتیا اسہ تکلیف اس بریکک یا اسہ خدا نخواستہ تباہی اس بریکک تو یقیناً ہمسایہ غاک متاثر مریرہ۔ So we are the nearest neighbour of Iran. کہ ہراتم انتئے داڑان علاوہ کہ ارے نن تیل ہم ہلنگن ایران آن، ننا خورد و نوش نا اشیاءک ہم ایران آن بننگو اور ننا بالکل نیبر کنٹری۔ اگر ایران متاثر مریکک اور ایران خدا نخواستہ اسہ افیکٹیز مریرہ دا امریکہ نا وجہ آن، تو اے یقیناً نن کہ ارے بھاز متاثر مریک۔ خصوصی طور ننا بلوچستان بھاز متاثر مریک۔ دانا وجہ دادے کہ ننا چار کہ ہرا نیئر بائی ڈسٹرکٹس آکو، دنکہ پنجگور ءِ، تفتان ءِ، نی ذکر ءِ تا کریسک، دا چار ڈسٹرکٹ کو، دا زیات متاثر مریرہ۔ ننا بندغ آتے ہچو روزگار اس اف داڑان علاوہ، ہچو دنو فیکٹریز if داڑے، ہچو دنو پین آمدن اس افک داڑے۔ ان امپلائمنٹ نا بالکل تقریباً ہر اراٹی کہ ارے بے روزگاری، بے روزگاری ءِ۔ تو داتا اسہ واحد ءُ معاش نا اسہ ذریعہ سے۔ دنکہ پاریٹ کہ تقریباً ننا چار ڈسٹرکٹ منسلک ءُ ایران تو۔ نہ صرف ننا چار ڈسٹرکٹ منسلک ءُ ایران تو، بلکہ ایران تو ننا تاریخی ثقافتی رشتہ غاک ءُ۔ بالکل۔ تقریباً اوڑے ایرانی بلوچستان ہم ارے، دنکہ جال کے، دنکہ زاہدان ءِ، دنکہ دا سیستان ءِ، بالکل۔ سیستان ءِ، دا کل کہ ارے بلوچ آکو۔ اونا اسہ اہم ءُ بندرگاہ اس کہ ارے او چابہار ءِ، اور چابہار ٹی اکثریت کہ ارے بلوچ آتا ءِ۔ اور چابہار کہ ارے او گوادر آن بھاز خڑک ءِ۔ ای دا پاو کہ نا اگر بدقسمتی ءِ بلوچستان نا و بلوچ مخلوق نا کہ اگر صحیح معنی ٹی ماضی نا حکومت آک، داسہ نا حکومت آک توجہ ایتوسر، اینو بلوچستان نا دا 1 کروڑ 20 لاکھ یا 30 لاکھ، 2 کروڑ پارہ، 30 دفعہ، 1 کروڑ 50 لاکھ۔ دنیا ٹی بہترین انگا خطہ غاک، بہترین انگا اسٹیٹ آک ہمو مینیجیبل ءُ کہ اوفتا وسائل آک بھاز ءُ، اوفتا رقبہ بھلو سے اور اوفتا آبادی کم ءِ۔ اور اوٹی کہ ارے نن اگر دا فیڈریٹنگ یونٹ آتے ہرن پاکستان نا، the time ideal کرے او بلوچستان ءِ۔ بے پناہ وسائل۔ بالکل۔ آبادی 1.5 کروڑ، نا نوجوان آک کٹ مرور، دا 2 لکھ مرور۔ ہچ دافتے کہ ارے روزگار تننگ، دافتے فیسلیٹیٹ کننگ، دافتے ہچو مسئلہ اس اف۔ اسٹ۔ ارٹمیکو دادے کہ بارڈر ٹریڈ ءِ نی بند کیسہ، تیل ءِ نی بند کیسہ، اونا فوری اثرات آک دیر تمرہ بلوچستان ءِ۔ لکپاس آن اخہ نی ہنداڑے کوئٹہ ٹی اکثریت تیل کہ ارے او ایرانی تیل ءِ۔ داکان نی کاسہ اے مند اسکان، داکان کاسہ بیلہ اسکان، بلکہ لاہور اسکان دا تیل کائک۔ اسہ کہ ارے دنو پمپ اس اف کہ اوٹی پاکستانی پٹرول ارے، ایرانی۔ نی دادے بند کیسہ مفلوج مریک۔ نن ہمیشہ ہندا پارینن کہ نی داڑے باقاعدہ قانون سازی کر، بارڈر ٹریڈ ءِ جوڑ کر، اوٹی ریونیو ہم ملک گورنمنٹ ءِ اور مخلوق نا کاروبار ہم مریک۔ بالکل۔ نیام ٹی دا بھتہ خوری ہم بند مریک۔ اسٹ۔ ارٹمیکو دادے خدا نخواستہ دا جنگ کہ مس، دا جنگ ٹی کہ ارے فوری متاثر بلوچستان مریک۔ انتئے 98 نا قحط سالی مس۔ اے ٹائم آ ای کہ ارے پی ایم اے نا پاکستان ایجوکیشن نا صوبائی صدر ئسر۔ ننا کہ ارے یاسمین راشد ننا مرکزی صدر ئس۔ نن بی ایس ایم ایس کنا ہراڑے ڈاکٹر صاحب، معذرت، اسہ چنکو بریک سلینہ، بریک آن پد واپس نما خدمت ءِ حاضر مرینہ۔ شرفدار آک، اسہ وار ولدا تینا پروگرام ٹی نمے بخیر اٹ پان، اور یقیناً ٹاپک اینو ننا کہ اسکا بلکہ ہیت کننگ ٹی اونا زی آ ایران اور امریکہ نا کہ جنگ ءِ واپس اسٹارٹ مسنے، دانا انت اثرات آکو بلوچستان ٹی، پاکستان ٹی، خلیجی ممالک آتا زی ءِ، دانا زی ہیت و گپ مننگ ٹی نے۔ اور بریک آن مست ڈاکٹر صاحب ہیت کننگ ٹی ئس، نن ولدا کانہ ڈاکٹر صاحب نیمہ غا۔ جی ڈاکٹر صاحب۔ تو ای ہندا پاننگ ٹی اسٹ کہ دا ڈراؤٹ کہ بس ننے آ مخلوق کہ بچفے ایران۔ جی ہو۔ یعنی خواہ ہموکا مریک، پاڷ ہموکا مریک، ہرا گڑا ءِ او ایران آن بفک۔ جی ہو۔ اور ای ہندا پاو کہ 79 نا کہ انقلاب بس نا، اونا پس پردہ کرے بھاز بھلو محرکاتو۔ اسٹ ایران نا انقلاب، اسٹ کرے لیبیا نا انقلاب۔ لیبیا ٹی ہم کرے شاہ پہلوی بار شاہ اس، پن تہ شہنشاہ ادریس اس۔ دا ادریس، شاہ ادریس ہم کرے تمام ایگریمنٹ آتے امریکن کمپنی تو کریس۔ بالکل۔ نن پانہ کہ بھئی امریکی سامراج ءِ، امریکہ استحصال کیک، امریکہ بالکل استحصال کیک۔ اونا وجہ دادے، فرض کہ اگر ہموڑے کہ اونا کمپنی کو 60، 70 پرسنٹ پرافٹ ءِ تینٹ در، ہمو 20 پرسنٹ اس داڑے لے۔ تو دنیا ٹی تمام اخس کہ ملٹی نیشنل آکو، اوفتا کاریم ہی ہندادے۔ تو اوڑے کرے کرنل قذافی انقلاب ایس، انقلاب کہ ایسک، او دادے اخہ کہ کمپنی کسر امریکہ نا، اوفتے پارے تینے فارغ کر۔ اور اے ٹائم ءِ یورینیم انریچمنٹ نا داخس پالیسی کلہ اور اوکا پد کہ دا ہرا کہ امریکہ ننے خلیک، دا تو تینا کوشش تے کرے، لیکن 79 نا کہ انقلاب نا اصل وجہ کہ اسکہ، او شاہ نا کرے ڈومینیشن، شہنشاہیت، جمہوریت الو۔ داسہ ہم ایران نا گورنمنٹ نا باروٹ اونو جمہوریت اس اف، لیکن ارے، بلکہ اگہ صدر ءِ تا پروفیسر اسے بس ٹی سوارے کائک۔ اسہ حد اسکان، اسہ ارٹمیکو دادے کہ ایران ءِ داخہ پابندی لگا، اگر دا پابندیک پین ملک سے لگوسر، اونا اکانومی، اونا معیشت کرے اسہ تو ٹی کولیپس مسکہ، مفلوج مسکہ۔ لیکن 79 آن پد او انت کریر، او کرے سیلف ریلائنس ٹی ہنار۔ گاڑیک تا جند نا اوتا، بالکل۔ پیکنگ تا جند نا تا، خوراک تا بہترین ءِ، دیر تا بہترین ءِ، پال تا بہترین ءِ، پٹرول مخلوق تینا، بلکہ ای دا پاو کہ ایران کرے اسہ ویلفیئر اسٹیٹ اس مس۔ بالکل۔ نہ تو دافتا خلاف، دا رجیم نا خلاف مخلوق بش متو۔ اونا وجہ دادے کہ داخہ پابندی تا باوجود اراتے راشن ایتک، مخلوق ریلیف ایتک، اور دوائیک تا سستا ءُ، ہاسپٹل آک تا سستا ءُ، علاج تا سستا ءِ، ایجوکیشن تا سستا ءِ، اسٹ۔ ارٹمیکو امریکہ ایران ءِ کنا جند نا خیال ہچ کننگ کپک۔ اونا وجہ دادے کہ اسٹ تو دادے اسرائیل بھلو ملک اس اف، زیادہ سے 30، 40 اسکوائر کلومیٹر نا ملک اسے اسرائیل نا جند، ولے ٹیکنالوجی تو انت ارے، امریکہ نا کمک تو انت ارے، اسرائیل نا بھلو لابی اسے، ٹیکنالوجی ٹی مون اٹو، سائنسدان آک۔ لیکن ایران کہ ارے کم از کم کہ ارے مسہ پاکستان ءِ۔ نن اگر 6 لکھ اسکوائر کلومیٹر ان، ایران کہ ارے دگنا ءِ، 14، 15 اسکوائر کلومیٹر کہ ارے اونا رقبہ ءِ۔ اور ارٹمیکو دادے بے پناہ وسائل آک، مسٹمیکو دادے ننا اینو آبادی کہ ارے 22 کروڑ ایران سر مسنے، اونا 6 یا 8 کروڑ کہ ارے اونا انتے آبادی ءِ۔ بالکل ڈاکٹر صاحب۔ تو ای ہندا ہیت ءِ مچہ کنکلوڈ کیو۔ تو دا خاطران اونا واپس دا کوشش ءِ او انت کیک۔ ایران انت کیک؟ ایران کولیپس کیک انتے دبئی اکانومی تا، قطر مرے، قطر نا ٹوٹل بھلا دنیا ٹی کہ ارے، بھلا کہ ارے اونا نیچرل گیس نا یا ایل این جی نا ذخائر آک انت ٹی نو، قطر ٹی نو۔ قطر بند ءِ، اسٹریٹ آف ہرمز بند ءِ، قطر بند ءِ۔ سعودی کہ ارے کم از کم کہ ارے بلین آتا، ملین آتا، بلین کہ ارے بیرل تیل و ہنداکہ ترسیل کریکہ۔ قطر ہنداکہ کریکہ، کویت ہنداکہ کریکہ۔ تو داخس ہفت ہشت ملک دا متاثر مریرہ اور دا قریبی تعلقدار و امریکہ نا۔ دا ایران ءِ حملہ کرے، ایران فوراً پائے بھئی ہراڑے اونا ڈغاکو ای اودے خلیوہ۔ بالکل۔ تو اینو دبئی نن تال۔ منتوار ڈاکٹر صاحب۔ اچھا ملک صاحب، بریوہ نا نیمہ غا، یقیناً ٹائم ہم کم ءِ۔ جی۔ نا انت خیال ءِ کہ دا جنگ اگر مچے مرغن چکا، جی۔ یقیناً دا مچ ننے سما ءِ کہ نقصان آک بھاز زیادہ مریرہ۔ بالکل۔ تو پاکستان نا معیشت امر مزید مہنگائی نا نیمہ غا کائک، مہنگا مریک، دا بارو گڑاس ننے پارہ، اور بھاز آ بندغاک ہندا پارہ، اوتا ہندا خیال ءِ کہ جنگ ایران ٹی نے تو تیل داڑے انتئے مہنگا مریک، جنگ ارے کہ ایران ٹی تو داڑے خوراک آک ڈیزل انتئے مہنگا مریک۔ جی، جی۔ مخلوق نا دا سوچ ءِ، دا بارو گڑاس ننے پا۔ بھاز گچینو کوئسچن اس نا کہ اگر ایران نا جنگ دا مچہ مونی کائک، امریکہ اور ایران نا آپس it the collapse ءِ، تو دانا وجہ آن کہ ارے ننے انت اثرات آک تا بریرہ۔ بالکل۔ مطلب مہنگائی زیات مریک تا۔ دنکہ خنسہ، بالکل اسہ نیچرل فینومینا سے کہ ہراڑے ہمسایہ متاثر مریکک یا جنگ ئنا وجہ آن یا اسہ ڈیزاسٹر اس بریکک، تو دا ہمسایہ ملک، دا قریبی آ کہ ہرا ممالک آکو ایتون تے یا قریبی آ ہمسایہ غاکو، اے ٹوٹل متاثر مریرہ۔ یقیناً ننا کہ ہرا خصوصی طور اٹ بلوچستان نا پاننگ اٹ نے کہ ننا ٹوٹل تیل ایران آن بننگ ءِ، ننا اشیاء خوردنوش، بھاز زیات اشیاء خوردنوش کہ ارے اے ایران آن بننگ ءُ۔ مطلب ننا بندغ آتا کاروبار نا ایران تو منسلک ءِ، اور ننا بندغ آتا ایکسپورٹ امپورٹ ایران تو منسلک ءِ۔ بالکل۔ تو اگر خدا نخواستہ دا جنگ کہ ارے بھاز مون آ کائکک، نن خصوصی طور اٹ بھاز متاثر مرینہ۔ تو پاکستان کہ ارے ثالثی نا کردار ءِ ادا کرے، خصوصی طور اٹ اسلام آباد معاہدہ اسکہ کہ دا ایران نا کہ ہرا اتھورائزڈ انگا بندغ آک ایتم خواہفیرک اور امریکہ نا اتھورائزڈ انگا دا ہڑتوم آتے تولفیر، پاکستان ثالثی تا کرے ایز میڈیٹر، تو بھاز جوانو کردار اس ادا کرے۔ جنگ بھاز گرم جوشی اٹ اسکہ، مگر داتیا کہ ارے دیر ئنا کردار ءِ کرے، ادا کرے پاکستان۔ اور داڑان علاوہ ترکی ٹی ہڑمیڑے اسہ پیس معاہدہ اس مسک دا ہڑتوم آ ممالک آتا نیام اٹی، اینو ہم بھاز جوانو کردار اس اسکہ۔ ولدا داڑان پد سوئٹزرلینڈ اٹی داتا اسہ جوانو کردار اس اسکہ، ننا کہ ہرا ریپریزنٹیٹیوز آک اسرہ، پرائم منسٹر ہناسس ہمنگ، تو داک ہم ہمیڑے بھاز جوانو کردار اس ادا کریسر کہ دا کہ ارے حتی الامکان ننا کوشش ءِ، تمام ممالک آتا کوشش ءِ کہ دا جنگ کہ ارے مون مستی ہنپ۔ انتئے کہ جنگ ئنا مطلب تباہی ءِ، ڈیزاسٹر ءِ۔ اگر جنگ مسک، ولدا ایڑان پد کہ ارے امن اتنگ اور ایران ءِ the position, اینو نا پوزیشن it اتنگ کہ ارے، دا شاید 50، 100 سال اٹ ہم شاید ممکن مفک۔ بالکل۔ تو نن خواپنہ کہ اسہ ایران آ کہ ارے یا حملہ اس مرے یا ڈیزاسٹر اس مرے یا تباہی اس مرے، انتئے کہ اونا تباہی، اونا نقصان کہ ارے، ننا نقصان ءِ۔ انتئے کہ ننا کہ ارے کاروبار، ننا بندغ آتا آنا جانا، ننا ایکسپورٹ امپورٹ، the total کہ ارے دا تو منسلک ءُ۔ اسہ پین گڑاس ضروری نے پاوہ نا کہ ایران اور امریکہ ٹی فرق انتے، داتا کہ ہرا جنگ ءِ، داتا ہرا پاور ءِ، داتا نیام ٹی فرق انتے۔ ایران کہ ارے، ایران نا ٹوٹل آبادی 8 لاکھ بندغ آتے اٹ مشتمل ءِ۔ 8 کروڑ۔ سوری، 8 کروڑ اٹ مشتمل ءِ۔ Thank you doctor صاحب۔ تو 8 کروڑ اٹ ایران نا آبادی مشتمل ءِ۔ داڑان علاوہ دانا رقبہ کہ ارے، 16,48,195 مربع کلومیٹر ءِ۔ بھاز بھلو ملک اسے، آبادی تے کم ءِ۔ اور داڑان دنیا نا 17واں بھلا ملک ءِ۔ اور دانا ٹوٹل کہ ہرا فورس ءِ، فوجی کہ ہرا فورس ءِ دانا، اے 6,10,000 بندغ آتے اٹ مشتمل ءِ۔ ہندن اگر امریکہ نا سائیڈ آ نی کاسک، امریکہ نا دا بنیادی انگا گڑاتے ہرسک کہ امریکہ کہ ارے، اینا ٹوٹل آبادی 34 کروڑ ءِ۔ اور رقبہ تے کہ ارے 98.3 لاکھ کلومیٹر ءِ۔ اور داڑان علاوہ امریکہ نا کہ ہرا فوجی فورس ءِ، اے کہ ارے 13 لاکھ ایکٹیو فوجی فورس ءِ۔ بیک اپ سپورٹ ءِ، ٹوٹل اگر مل ملا کے اے 34 لاکھ جوڑ مرے ٹوٹل سپورٹ تے۔ اور دنیا نا چوتھا بھلا ملک ءِ، fourth biggest country of the world، اے امریکہ ءِ۔ تو داتا جوڑ کہ ارے اے ملائنگپک۔ انتئے کہ امریکہ، سوری، ایران کہ ارے اسہ چنکو ملک اسے، امریکہ بھلو ملک اسے، امریکہ نا پاور زیات ءِ، امریکہ ایز اے سپر پاور تینے تسلیم کیک، دا کہ ارے اسہ چنکو ملک۔ مگر دا انتئے امریکہ، ایران کہ ارے انتئے تینا زور ءِ نشان ایتک، داتا خن تیٹی تینا خن تے ملائفیکک اور جنگ کننگ ایتون تے۔ دانا وجہ دادے کہ دا تینا عوام ءِ خوش تخانے اور دانا عوام کہ ارے آپس اٹی اسہ ایلو تو متحد ءُ۔ بالکل۔ ایلو کہ ارے دانا مین مقصد کہ ہرا آبجیکٹو ءِ، ارا مین آبجیکٹو تے، جوہری ہتھیار جوڑ کپ، تینا ایٹامک انرجی جوڑ کپ ایران، اور ارٹمیکو آبنائے ہرمز نن کہ ملے۔ بالکل۔ ٹیکس فری کیتے یا ٹیکس ہلے، بہرحال دادے کہ دادے ملے۔ ملے۔ مگر ایران کہ ارے دا ہڑتوم آ گڑاتیا متفق افک۔ انتئے کہ داتیا متفق مس، ایران ہنا کمزور مس، ایران ہنا فلاپ مس۔ تو امریکہ خواہک کہ دا ارا کنا مطالبہ غاک تسلیم مریر، ایران پائے دا تسلیم مفس۔ بالکل، منتوار۔ ملک صاحب سلامت مرس۔ ڈاکٹر صاحب، 4 منٹ نن تون ارے۔ آخری سوال ءِ نے آن کہ پاکستان دا صورتحال ءِ ہرا قسم نا خارجہ پالیسی اختیار کے، اسہ ہیت تو دادے، اور ارٹمی دادے کہ نا خیال آئندہ کہ دا کہ منہ ہفتہ ءُ دا ارے کن ہرانگ داتا رخ ہرانگ زیادہ ءِ، حالانکہ نا نظر ٹی ارے کن پیچ اپ کیرہ، تولرہ، ٹیبل ٹاکس کیرہ، دا معاملہ نا اسہ حل اس کشرہ، دا جنگ ختم مریک، دا بارو گڑاس پانہ۔ اردی مالو کرے، ٹائم بھاز کم ءِ۔ امریکہ نا the policy مسنے، او اسہ پریکٹس اس عراق ٹی کرے، بمباری کرے اور اوکا پد کرے، او ہندا مس کہ صدام حسین ہنا اور صدام حسین ءِ بالآخر پھانسی تس۔ ہندن لیبیا غا حملہ آور مس، اوڑے کرے، او تینا اسہ مخلوق ٹی اسہ اوپینین اس، اسہ موقف اس کرے، صلاحیت کریس، مخلوق ہمو ٹائما اونا ساتھ تس، او رجیم کرے چینج مس۔ اینو ایران، عراق، یا وینزیلا، وینزیلا نا کہ شاویز اس، او اینٹی امریکن اس، او ہم دافتا کمپنی تے فارغ کرے۔ او بسک وزیر اعظم زئیفہ تون ہرفے درے۔ یعنی نہ اودے دنیا نا قانون اس تورک، نہ اقوام متحدہ تورک تا، نہ اخلاقیات اس تورک تا، ہچ اس توپک تا۔ او سمجھا ایران ہندن مریک، لیکن ایران کرے اونا 2000 سال نا سویلائزیشن ءِ۔ ایران نا کرے مخلوق بھاز نیشنلسٹ مخلوق اسے۔ او تینا زبان تون، تینا سرزمین تون سخت محبت کیک۔ دا برو منہ دے مست کہ مالو نا وخت آتیٹی دا پرے ای حملہ آور مریوہ۔ ما لکھا بندغ آک، لکھا بندغ آک کرے اسہ پول اسے نا رہی آ جمع مسر، پہ ننے اسیکہ خل، ننے بمباری کر، گڑا ننا پول ءِ خل۔ دنیا ٹی دن مسنے۔ بالکل۔ دس the chapter تا مس کلوز اسٹ۔ ارٹمیکو دادے کہ دا دوران ٹی یعنی 80 آن دہائی آن ہلیس اینو اسکان کرے دا 25 سال ٹی ایران تینا تیاری کرینے۔ اودے خبر اس کہ انت اس ای امریکہ تون کرینٹ، دا کنتون کیک۔ او داسہ اوڑتون پارہ نا کہ اونا میزائل نا کرے قیمت آک کم ءُ، ہرا انٹرسیپٹر آتے کہ امریکہ استعمال کیک، او دگنا تگنا ڈالر آتے ٹی نو۔ اسٹ۔ بالکل۔ مسٹمیکو داٹی ہچ دو رائے افک کہ او اگہ ٹارگٹ کرینے، بحرین ٹی اڈہ ءِ کرینے، امریکہ اڈہ ءِ۔ بالکل۔ دبئی ءِ کرینے، کنے سنگت اس پارے پائے بھئی، دبئی نا، امریکہ نا سفارت خانہ کرے، دبئی نا مین بازار نا نیام ٹی نے، ہمو سفارت خانہ ٹارگٹ مس، او اسہ بھلو مال اس خلتو، اسہ بھلو گڑاس خلتو۔ ہندن کرے سعودی ءِ کرینے ٹارگٹ امریکہ نا اڈہ غاک۔ داسہ ایفتے کہ بھلو سوال اس مس کہ نن ہندا پارین کہ امریکہ ننے تحفظ ایتک، امریکہ نن کہ مصیبت اس مس۔ بالکل۔ امریکہ دافتا ننا تحفظ نا پن ءِ پیسہ ہم ہلیک دا شیخ آتان، دا عرب آتان، اور الٹا کرے ایران اس خلنگ ٹی۔ ایڑے داسہ سوچ اس پیدا مسنے خلیج ٹی کہ بھئی خلیج اتحاد نمبر ون۔ ارٹمیکو او پارہ ایران کہ بھئی بس بس نن تون داسہ دوستانہ تعلقات کا، او پائے دوستانہ تعلقات ہمو وخت مریک کہ اڈہ کہ نا اڈہ غاتان کنے فائر مف۔ بھلے امریکہ بھلو ملک اسے، دنکہ فاروق جان پارے، لیکن امریکہ مر ءِ، نمبر ون۔ اور ملک آتا کہ جیو پولیٹیکل امپورٹنس ءِ، او بھاز کاؤنٹ کیک دنیا ٹی۔ مطلب، داسہ ننا پانہ کہ بھئی، ننا کرے پاکستان ٹی اور دوارہ بالخصوص بلوچستان نا ہم جیو پولیٹیکل امپورٹنس ءِ۔ دا گوادر او مون آ اسٹریٹ آف ہرمز کہ دا سی پیک و دا گوادر دا چائنا کننگ ءِ تا، چائنا دا خاطر آن کننگ ءِ تا، اودے الٹرنیٹ روٹ نا، الٹرنیٹ سمندر نا ضرورت ءِ۔ بالکل۔ اور داٹی دا ای نے پاو، دا بولان نا توسط آن ننا سامعین آک بنر، دا جنگ بھلو جنگ اسے دا خطہ ٹی، دا اصل اٹ چین و امریکہ نا جنگ ءِ۔ نیام ٹی نن سینڈوچ مفن۔ اسٹ خارجہ پالیسی نا ہیت کریس، نن ہندا پانہ کہ نن تینا خارجہ پالیسی کہ ماضی ٹی مسنے، اونا خمیازہ ءِ اینو اسکان نن بھگتنگ ٹی۔ بالکل۔ اونا نقصانات آتے ہم دا معاشرہ بھگتنگ ٹی۔ ضیاء الحق نا ٹائم اس، اوکا مست اس، او کل گڑاک کرے تاریخ نا حصہ ءُ۔ اینو کرے اوفتے پیراڈائم شفٹ ئنا ضرورت ءِ تینا خارجہ پالیسی ٹی۔ اور دا بھلا طاقت آتا جنگ ٹی تینے بٹنگ نا ضرورت اف۔ بالکل۔ 9/11 آن پد انت اس کہ کرے، اسہ آمر اس، او اونا کرا نقصانات آک مسر، بلوچستان ءِ مسر، پاکستان ءِ مسر، ایون the خطہ ءِ مسر، اینو حالت آک انت ءُ؟ بالکل۔ اینو ای مخلوق تولوک ءِ بیچارہ سراپا احتجاج ءُ بھاز بی اے محل نا مون آ تولوک ءِ، بھاز کرے کولا پھاٹک ءِ تولوک ءِ۔ دا گڑاتا زی آ غور و غوض نا ضرورت ءِ اور دافتا کرے دکھ آتے ختم کروئی ءِ اور ننا کرے سیکورٹی کرے معاملات آک سخت بھاز ءُ۔ بس اوغانستان تو ننا 1500، 1600 کلومیٹر نا بارڈر ءِ۔ اور دا مخلوق ءِ نن 79 آن پد داڑے ایسن۔ اے ٹائم ءِ پارہ 30 لکھ، ای تو پاوہ داسہ او 1 کروڑ ءِ سر مسر۔ بالکل۔ اوفتا دا چارمیکو، پنچمیکو پیڑی ءِ داڑے۔ ہنداڑے پیدا مسر، ہنداڑے ورنا مسر، ہنداڑے کاروبار کننگ ٹی۔ اچھا۔ نی پاس ای بھئی دافتے کشوہ، او ناممکن ءِ تقریباً۔ اونا وجہ دادے کہ بلوچستان ٹی پشتون آک ہم اریر، لباس اسٹ، زبان اسٹ، اول تو نی تپیسہ۔ تپیسہ، بالکل۔ اگہ او تینٹ پائے کہ ہاں بھئی، ای دا جاگہ نا افٹ، او داڑے نزلہ تما ازبک آتا، او بیچارہ مر آنبار جنرل پوسٹ آفس اسر، ہموفتے کرے انت کریرہ کہ او کمیٹڈ اسر، ایماندار، کاریم، نہ دزی اس کریر، نہ پین اس کریر، نہ پین اس کریر۔ اینو نی یقین کیسہ، نی اندازہ کر، کنے بھاز افسوس مریک کہ دا زیارت والا تے کہ خلکوسر، دافتا لاش آتے بٹینو، پارہ بھئی ہربو تینا دا انت آتے، کچک آتے، داکہ نن تون جنگ کیرہ، نہ تو نن اوفتے کٹ کننگ ءِ چانہ۔ انت ئسر، معصوم و سپاہی ئسر۔ بالکل۔ سرکار نا ملازم ئسر۔ سرکار کرے اوفتے تسس اسہ جاگہ نا حفاظت کہ نی اوفتے خلکس۔ حالات آک دا نہج ءِ سر مسر۔ او وجہ انتے؟ ننا ماضی نا پالیسیک، خارجہ پالیسی ای ہندا پاوہ پیراڈائم شفٹ ئنا ضرورت ءِ، وسیع پیراڈائم شفٹ ئنا ضرورت ءِ، اور تینا ریاستی مفادات آتے، تینا کرے انٹرسٹ آتے، تینا قوم ئنا انٹرسٹ آتے، تینا خطہ نا انٹرسٹ آتے او زیادہ اہمیت ایتر، بجائے کرے پین طاقت سے۔ منت وار ڈاکٹر صاحب، اللہ پاک نے سلامت کے۔ ملک صاحب، ٹائم بالکل آخیر کرینے۔ جی۔ گڑاس اگر ارے ارا لائن ٹی ننا مون ءِ پیش کتو، گڑاس اگر ہنو ہیت سرے یا ہنو معاملہ سرے کہ دا جنگ ئنا بابت اٹ یا بارڈر نا سلسلہ غٹ یا ہنو کہ مخلوق آتے ایجوکیشن ہم ڈسٹرب ءِ بھاز زیادہ دا بارو اٹ۔ ای پاوہ کہ امن کہ ارے، ہرا ملک اٹی، ہرا خاندان اٹی، ہرا علاقہ ٹی، ہرا نسل اٹ کہ امن مریک، بالکل۔ اے علاقہ کہ ارے مون مستی کائک۔ بغیر امن ان کہ ارے انسان ترقی کننگ کپک۔ اگر نن بینگ بلوچستانی یا یہاں داڑے کہ نن بلوچستان اٹی ان، اگر امن بریک، داڑے کہ ارے مطلب فارن انویسٹمنٹ ہم مریکک، دا ننا جند ئنا بندغ آک ہم امن انویسٹمنٹ ءِ تینا کیرہ تو ولدا نن ترقی آ ہننگ چانہ۔ ایران ہم ہندن ءِ، امریکہ ہم ہندن ءِ۔ اگر دا بالفرض جنگ کننگ ءُ آپس اٹی، امریکہ نا ہم نقصان ءِ، ایران نا ہم نقصان ءِ۔ دا تو اوار اوار کہ ہرا علاقہ غاک دانا زد اٹ بریرہ تو نقصان ارے ارے۔ بالکل۔ تو ای پاو ہرا علاقہ ٹی، ہرا خطہ ٹی کہ امن ارے، ایڑے ترقی ارے۔ دا کنا message. Thank you. اسہ ہیت اسے آخر ءِ کیوہ تہ میر صاحب غوث بخش بزنجو پاریس۔ جی سر۔ کہ امن کرے ہمو چک ءِ، جی سر۔ او ہمیشہ امن نا درخت ءِ تولک، امن نا کرے ٹہنی ءِ تولک، یعنی اونا شاخ ءِ تولک۔ جی۔ تو امن مریک، انویسٹمنٹ مریک، معیشت جوان مریک، امن تو بھاز انگا گڑاک وابستہ ءُ۔ بالکل۔ Thank you doctor صاحب، اللہ پاک نے سلامت کے، بھاز مہربانی، ملک صاحب نا مہربانی، بھاز منت وار، اللہ پاک نے سلامت کے۔ ٹائم کم مس، ٹاپک اس بھاز زبردست اس۔ شرف دارک، ننا پروگرام نا وخت پاس ہنداڑے آسر مننگ ٹی۔ یقیناً جنگ آک ہموڑے مریرہ تو تباہیک ہم بھاز زیادہ مریرہ، مخلوق ہم بھاز زیادہ اونا ہریکن زد ٹی بریک، کاروبار آک ڈاؤن مریرہ، مہنگائیک بھاز زیادہ مریرہ۔ تو ہندا دعا ءِ کہ ہر جاگہ مرے، دنیا ٹی ہر کونہ مرے، امن مرے، ہندن کہ ڈاکٹر صاحب، ملک صاحب پارے کہ ہراڑے کہ امن مریک، اوڑے ہریکن ہر جاگہ، ہر نیمہ غا خوشحالی بھاز زیادہ مریک۔ انشاءاللہ زندگی مس، بروکا پروگرام آ وا نما خدمت تے حاضر مرینہ۔ تینا میزبان وحید بلوچ اجازت ایتبو۔ اللہ نما نگہبان۔